السلام علیکم عزیز بھائیو، السلام علیکم. میرا بھائی عقیل عباس بالکل یتیمی دی حالت وچ پلیا، بالکل اسی چھوٹے جے بہن لاگے سو بھائی تینے، اپنے والد دی شکل بھی نہیں یاد. میرا بھائی جس ٹائم جو ہی جوان ہویا فوج دے وچ بھرتی ہو گیا، اور میں اپنے بھائی تو بہت فخر ہے. میرے بھائی نے سینے وچ گولیاں کھا دیاں، اور اس اپنے گراں دی دھرتی مارا بہت ہی ایک اعزاز ہے. بھائی دا ایک بچہ اور ایک بچی ہے، اللہ تعالیٰ انہوں نے لمبی زندگی دراز فرمائے، اور ایک میرا چھوٹا بھائی ہے، اور اس کی بھی اللہ تعالیٰ لمبی زندگی عطا کرے.